ناظرین، میں محمد اصغر، آپ ݙیہدے پئے یوٹیوب چینل اصغر ملتانی۔ جی سنگت، ساݙے کول لالا وقار اور لالا مجاہد ہوݨیں آئے ہن شادی واسطے، ڈھول منگݨ واسطے آئے ہن، مطلب شادی وڄاوݨی ہے۔ تے ساݙے کول چھوٹا جوان ٻیٹھا، اساں ایندا ٹیلنٹ سݨویندے پئے ہیں، ڈھول سݨویندے پئے ہیں بھراواں کوں۔ تے ماشاءاللہ او ایں ٻچے دے بھائی فیاض ہن ساݙے نال موجود ہن۔ بھائی ہݨ ساݙے کول آئے ٻیٹھے ہن، ساݙا جوان ڈھول ماشاءاللہ تیار ہے، نال مجاہد حسین ٻیٹھے، ایندے نال زاہد بھائی ہن۔ تہاکوں سݨویندے پئے ہیں ٻچے دا ڈھول ٹیلنٹ۔ اگر ویڈیو اچھی لڳے تو لائک سبسکرائب ضرور کرو۔ Thank you, مہربانی۔ السلام علیکم ناظرین، میں محمد اصغر، آپ ݙیہدے پئے یوٹیوب چینل اصغر ملتانی۔ جی سنگت، ساݙے کول لالا وقار اور لالا مجاہد ہوݨیں آئے ہن شادی واسطے، ڈھول منگݨ واسطے آئے ہن، مطلب شادی وڄاوݨی ہے۔ تے ساݙے کول چھوٹا جوان ٻیٹھا، اساں ایندا ٹیلنٹ سݨویندے پئے ہیں، ڈھول سݨویندے پئے ہیں بھراواں کوں۔ تے ماشاءاللہ او ایں ٻچے دے بھائی فیاض ہن ساݙے نال موجود ہن۔ بھائی ہݨ ساݙے کول آئے ٻیٹھے ہن، ساݙا جوان ڈھول ماشاءاللہ تیار ہے، نال مجاہد حسین ٻیٹھے، ایندے نال زاہد بھائی ہن۔ تہاکوں سݨویندے پئے ہیں ٻچے دا ڈھول ٹیلنٹ۔ اگر ویڈیو اچھی لڳے تو لائک سبسکرائب ضرور کرو۔ Thank you, مہربانی۔